ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم. بۈگۈن رەھمەت بايرىمى. سەنكسگىۋىن پۈتۈن دۇنيادا ھەممە يەردە ئېلىپ بېرىۋاتىدۇ. بۈگۈن مەن پۈتۈن ئامېرىكا خەلقىنى ۋە ئامېرىكا كونگرېس ئەزالىرىنى، سېناتورلارنى، بارلىق ئامېرىكىدىكى سىياسىيونلار، تاشقى ئىشلار مىنىستىرى، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلار، بىزنىڭ بارلىق دوستلىرىمىز ۋە مۇشۇ يەردىكى سەپداشلىرىمىز، مۇساپىر قېرىنداشلىرىم، پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدىكى سىلەرنى مۇشۇ رەھمەت بايرىمى بىلەن تەبرىكلەيمەن. مەن 2005-يىلى تۈرمىدىن چىققىنىمدىن تارتىپ تا ھازىرغىچە ئۇيغۇر خەلقىنىڭ چېكىۋاتقان ئازاب-ئوقۇبەتلىرىنى دۇنياغا ئاڭلىتىش جەريانىمىزدا بىزنىڭ ئاۋازىمىزنى ئاڭلاپ، بىزنى تونۇپ، دەردىمىزگە يېتىپ، بىزنىڭ پىكرىمىزنى ھۆكۈمەتلەرگە كەڭ كۆلەمدە تارقاتقان بارلىق سىياسىيون دوستلىرىمغا، مەيلى پېنسىيەگە چىققان بولسۇن، مەيلى ھازىر ئىشلەۋاتقان بولسۇن، سەمىمىي سالاملىرىمنى يوللايمەن، ئالىي ئېھتىراملىرىمنى ئېيتىمەن ھەم يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمەن. بىز ئۇيغۇر خەلقى لاگېرنىڭ، تۈرمىنىڭ، ئۆلۈمنىڭ، ئىڭراۋاتقان كىچىك بالىلىرىمىزنىڭ ئاۋازىنى دۇنياغا يەتكۈزەلمەي، دۇنيانىڭ ھەممە يېرىدە قانچىلىك ئاز، ئاجىز بولساقمۇ، پۈتۈن كۈچىمىز بىلەن مۇشۇ دۇنيانىڭ ھەر يېرىدىكى ئۇيغۇر خەلقىنىڭ مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈۋاتقان، كىشىلىك ھوقۇققا كۆڭۈل بۆلۈۋاتقان، بىزنى ھەقىقىي تونۇۋاتقان سەپداشلىرىمىزنىڭ ياردىمى بىلەن ئاۋازىمىزنى دۇنياغا يەتكۈزۈۋاتىمىز. خەلقىمىزنىڭ ئەھۋالىنى گەرچە بىز پۈتۈنلەي ھەل قىلىپ كېتەلمىگەن بولساقمۇ، بۇ ئاۋازنى، بۇ سېسنى، ئاش تۈرمىدىكىلەرنىڭ بىزدىن كۈتۈۋاتقان ئۈمىدلىرىنى، ئاش خەلقىمىزنىڭ بىزگە ئىنتىزار بولۇپ تۇرغان ئىنتىزارلىقىنى، بىز ئاۋازىنى مۇشۇ بىزگە ياردەم قىلىۋاتقان بارلىق سىياسىيونلار ۋە مۇخبىرلار، پۈتۈن دۇنيادىكى سەپداشلىرىمىزنىڭ، ياۋروپادىكى، ياپونىيەدىكى، تۈركىيەدىكى، ئەنگلىيەدىكى، ئامېرىكىدىكى، ھەممە يەردىكى مۇشۇ بىزگە كۆڭۈل بۆلگەن سىياسىيونلارنىڭ ئاۋازى بىلەن دۇنيانىڭ كۈن تەرتىپىگە ئەكىرىۋاتىمىز. ئەكىردۇق. مەن بۈگۈن مۇشۇ سەنكسگىۋىن، مۇشۇ رەھمەت بايرىمى بىلەن ھەممىڭلارنى تەبرىكلەيمەن ۋە سەمىمىي سالامىمنى يوللايمەن ھەم رەھمەت ئېيتىمەن. يەنە ئاخىرىدا ئۈچ مەھبۇسنى ئەپ چىقىپ، خىتايدىن قويۇپ بېرىپ، ئۆزىنىڭ ئائىلىسى بىلەن قوۋۇشقانلىقىنى ئاڭلىدىم. مەن گېزىتلەردە، ئاخباراتلاردا بۇنى كۆردۈم. مەن شۇ ئۈچ مەھبۇسنىڭ بايرىمىنى تەبرىكلەيمەن ۋە ئۇلار ئۈچۈن ئامېرىكا ھۆكۈمىتىگە رەھمەت ئېيتىمەن. رەھمەت.